بون دونك بداو هاد الحصه غنبداو بلي كيسيون دو كور. بيان سور رانا كلشي عارف الكور وعارف هذاك الشيء اللي ساهل، ولكن كاينين دي بياج اللي خصكم تردوا لهم البال ما فيها باش نذكروا بهم. وبيان سور غندوزو لي كيسيون ابري. دونك بيان سور لا ديفينيسيون ديال الراديو اكتيفيتي اول حاجه خصك تعرفها هي بيان سور ما يقولش لك هو في الكونكور ديفينير، ما غيعطيك لي شوا وانت غادي تشوف لا ديفينيسيون اللي مقاده لي صحيحه و لي فوس. Donc, معروف la radioactivité, c'est une transformation nucléaire d'un noyau radioactif qui donnera naissance à un noyau fils. Généralement, le noyau fils qui est plus stable en émettant un rayonnement. Rayonnement, bien sûr, rayonnement soit qui est bêta plus, bêta moins, gamma, etc. Donc, les caractéristiques de la radioactivité. Il y a normalement la radioactivité qui est naturelle, les معروفة اللي كتوقع في la nature, ولكن parfois كتقدر تكون forcée. في لو كا ديال فيزيون اي فيسيون نوكليير كنقدر في لابوراتوار نبروفوكي واحد ديزانتيغراسيون نوكليير بيان سور الياتوار هكاك سبونتاني و امبريفيزيبل. امبريفيزيبل سا فو دير ما كنتوقعهاش، ملي كنهضر انا بيان سور كنهضر على لي ناتوريل ما كنتوقعش امتى غتوقع وشنو غيطرا بيان سور. Ou bien sûr, la caractéristique l'autre ne dépend pas des facteurs extérieurs comme la température et la pression ما كيتحكموش فيها. Donc اللي كيتحكم فيها هو stabilité ديال النويو لداخل les protons les neutrons الى اخره. La température la pression ما تيتحكموش في القضيه. C'est bon. Donc de la radioactivité. Généralement la radioactivité كترى les noyaux qui sont radioactifs. ملي كنقول des noyaux radioactifs, ça veut dire instable. Donc, هنا جا واحد العالم واحد سيانتيفيك اللي هو سيغري جا كلاساليا لي زيزوتوب ولا لي نويو suivant H leur nombre de neutrons et leur nombre de protons n en fonction de z. وهاد سيغري شنو هو الانتيري ديالو؟ هو كيعطيني لو H لو دومين دو ستابيليتي، يعني فين كاينين لي نويو كي سون ستابل يعني بيان سور ما كيتوقعش لهم ديزانتيغراسيون، ولي نويو انستابل فين جاو، و انسي كيقدر يعطيني اش لي تيب ديال اش ديال ديزانتيغراسيون، شكون هما اللي كتوقع لهم بيتا موان، شكون اللي كتوقع لهم بيتا بلس الى اخره. دونك بيان سور هذا هضرنا عليها هي قلناها كي ديفيني ليا لي نوايو ستابل. فوالا دونك هنا في سيغري اللي خصني نكون عارف هو لو دومين دو ستابيليتي. لو دومين دو ستابيليتي il correspond au noyau stable bien sûr اللي ما غاتوقعش لهم ديزانتيغراسيون. دونك هنايا سيغري قسم ليا لو دومين دو ستابيليتي على حسب زد. دونك بالنسبه لي نويو او بيان لي زيزوتوب اللي عندهم زد صغر من 20 قال لي بلي لا فالي دو ستابيليتي est confondue avec la droite d'équation n égale à z. Ça veut dire que h n égale à z. Ça veut dire les noyaux qui sont stables هما اللي عندهم n égale à z. n égale à z. خاطر كتلقى اوطون دو بروتون كو دو نوترون بشويه، ولكن جينيرالمون اللي غناخذو هو اش بالنسبه لزد صغر من 20 لي نوايو ستابل هما اللي عندهم لي نوترون كيساويو لي بروتون. بالنسبه لزد كبر من 20 لا stabilité du noyau n'est assurée que si celui-ci contient plus de neutrons que de protons. Donc la valeur de stabilité est au-dessus de la droite z égale à n. Pour z les كبر من 20 les noyaux qui sont stables généralement عندهم les neutrons زايدين على les protons. Donc باينه بالنسبه لزد صغر من 20 les noyaux qui sont stables هما اللي عندهم n égale à z. وبور z كبر من 20 les noyaux stables هما اللي عندهم les neutrons زايدين par rapport aux neutrons.